سڀاڻي چاڪر خان ۽ سانول سان ڳالهيون آهن. خدا ڪندو ته انهي مسئلي کي ڳالهين ذريعي حل ڪري وٺنداسين. اهو سانول اسان سان ڪندو ڳالهيون؟ نه ڪو بابا. سوال ئي پيدا ڪونه ٿو ٿئي جو اسان سان ڳالهيون ڪري. بابا هو پهرين ٻڌندو هو گوڏ، هاڻي پاتي اٿس سلوار. وڌيڪ معتبر ٿو پاڻ کي سمجهي. پٽ، الله کان پوء توهان جو ئي سهارو آهي. پڦي، مالڪ ڀلائي ڪندو. تون پريشان نه ٿي. هن ڏکي وقت ۾ توکي اڪيلو اسان ڪونه ڇڏينداسين. اسان جو زور چاڪر جي مٿان اهو هوندو ته ڳالهين جي ذريعي مسئلو حل ٿي وڃي. ۽ جيڪڏهن ڳالهين ۾ نه آيا نه ته بندوق جي زور تي ڳالهائبو. جيڪڏهن هنن جو خون ٿيل آهي نه ته پلاند ۾ هو گلشير کي ماري چڪا آهن. حساب ته برابر ٿيو نه. بابا ادي مهاري هينئر چاڪر خان جي قيد ۾ آ. چاڪر خان ڇا ٿو چاهي ۽ سانول ڇا ٿو چاهي، اها سڀ خبر انهن جي سامهون پوندي. شيرل مراد، هو توهان جي هڪڙي به ڪونه ٻڌندا. هن وقت هو هوش ۾ ئي ناهن ته ڳالهيون ڪٿي ٻڌندا. چڱن ڀلن کي هوش ۾ آڻڻ جو فن شيرل وٽ آهي. جيڪڏهن هڪ ڌر ڪمزور هوندي آهي نه ته ٻي ڌر ڳالهين کان هٽي ويندي آهي. جيڪڏهن ٻنهي طرفن کان طاقت برابر هجي نه ته پوء آخري رستو ڳالهين جو ئي بچي ٿو. انهيء جي ڪري سانول ۽ چاڪر وارن کي ڳالهين ۾ اچڻو ئي پوندو. جيڪڏهن ڳالهين ۾ نه آيا نه ته پوء هتي اهڙي رت جي راند شروع ٿيندي جو سڀئي لڙهي ويندا. ادا! تون هن ٻنهي کي حرام جا ٽڪر ٿو کارائين. اسان پادر کائيندا رهياسين ۽ هي ٻئي وچ ۾ به نه آيا. قاسم! مون کي وڏي جو روڪيل هو، نه ته سانول جا مان اتي جو اتي آنڊرا ڪڍي ڇڏيان ها. سائين توکي مون اجازت ڏني، وڃ تون سانول جا آنڊرا ڪڍي اچ، پوء جيڪو ڪجهه چوندين توکي کارائيندس، 5000 جو هار به ڏيندوسانء. کپرون وٺي هاريون نه ڪر. روز به ٿا پادر کائو اٽي تي چٽي. جنهن ماڻهو کان ڪم به نه ٿئي، پوء اهو ڊاڙ به نه هڻي. ادا! سانول جو بلو هاڻي اسان پاڻ ڪنداسين ۽ توکي ٻڌائيندس ته اهو ڪيئن ڪنداسين. نه ته ههڙن جي آسري روز پادر کائينداسين اسان. ادا! جيترو جلدي ٿي سگهي هن سانول جو بندوبست ڪيو، نه ته هن ڪميڻي اسان جي لاء ڪفن به وٺي ڇڏيو آ. اهي ئي ڪفن اسان هنن کي پارائينداسين. اها ئي ڪوشش آهي ته سانول وارن سان اهو ڪم ڪنداسين پر سانول وارن کي ڪمزور نه سمجهجانء ڙي گنجا. ادا هن وقت چاڪر خان جي پوري طاقت هن سانول سان گڏ آهي ان ڪري مان توکي چوانء ٿي ته تون پنهنجا ڪجهه دوست گهراء ۽ مان به ڪجهه دوست گهرائي ٿو وٺان. پوء اسان هن ڪمين مٿان هاڻي آخري وار ڪنداسين. پوء اهي زنده رهن يا اسان. ائين ئي ڪيون ٿا منهنجا ڀاء، ڪيون ٿا ملاکڙو. پوء کٽ کٽائي ڇا، جا آر جا پار. ائين ئي ڪرڻو پوندو ادا، ائين ئي ڪرڻو پوندو. سبسڪرائب ڪيو اسان جو official YouTube channel Sindh T V H D drama ۽ وڌيڪ اپڊيٽ لاء بيل آئيڪان کي ڪلڪ ڪريو.